Chers économistes S1, salam alaikum ou marhaba bikoum في l'épisode 7 ديال الميكرويكونومي. D'après les commentaires ديالكم et les messages privés ديالكم في يوتيوب شفت بزاف اللي بغاوني ندير ايبيزود في ليلاستيسيتي. داكشي علاش هاد النهار غادي نحاول ندير فيها ايبيزود. Donc, de combien on varie la demande lorsque le prix augmente? Tout simplement, la réponse est donnée par l'élasticité. C'est quoi donc l'élasticité? Donc, l'élasticité, c'est un coefficient qui mesure en valeur relative, c'est-à-dire en pourcentage, la réaction de la demande face à la variation du prix au marché. Donc, un petit exemple, soit on a deux types de biens, le bien X et le bien Y. Pour le bien X, son prix, le prix 1 كتساوي 5 و le prix جوج ديالو كتساوي 10. بالنسبة للبيان Y الثمن الأول اللي كان عنده هو هذا و لو بري جوج ديالو ولا هو هذا. دونك إلا جينا نديرو لا فارياسيون دي بري غادي تولي هي هاد لو بري جوج ناقص لو بري 1، هادي الدلتا ديال لو بري. الفارياسيون دي بري كتساوي لو بري جوج عندنا هي 10 و لو بري 1 هي 5. دونك 10 ناقص 5 هي 5. بالنسبة لو بيان Y نفس الشيء، لو بري جوج ناقص لو بري 1، هادي الدلتا بي كتساوي دونك الدلتا بي كتساوي غادي تشوفوها هنا. دونك غادي تخرج لنا نفس الشيء 5. دونك 5 هنا و 5 هنا. مي دوطخ بار إلا جينا نديرو لا فارياسيون دي بري على لو بري 1 بالنسبة لو بيان إكس غادي نلقاو عندنا هاد 5 كتساوي 5. عندنا هنايا الفارياسيون خرجت لينا بالنسبة لو بيان إكس خرجت لنا هنا هي 5، ولا قد قسمناها على لو بري 1 غادي تخرج لينا 1. هادي كتستخدم لينا هاد اون بورسونتاج، دونك 100%. نفس الشيء الا جينا قسمنا نفس لو بيان على لو بري جوج 5، دونك الدلتا بي عندنا هي 5، لو بري جوج بالنسبة لو بيان إكس عندنا هي 10، دونك 5 على 10 هي 50%. دونك وبالنسبة لو بيان Y الفارياسيون ديال البري خرجت لنا هي 5 نقسموها على لو بري 1، دونك لو بري 1 شو قداش؟ دونك ملي غادي نجيو نكالكوليو غادي تخرج لنا 0.0000، ستادير بالتقريب غادي تخرج لنا هي 0%. ونفس الشيء الا جينا نقسمو هاد لو بيان على لو بري، هاد الفارياسيون ديال البري على لو بري جوج غادي تخرج لنا حتى هي الميم شوز 0%. Donc, l'élasticité peut être directe ou indirecte. D'abord, on va voir l'élasticité directe. Donc, il y a l'élasticité arc. Le cas d'un accroissement fini du prix, on a le cas d'élasticité ponctuelle. Donc, c'est le graphique. Donc, باش نحسبوا هاد l'élasticité arc من A حتى ل B، هنا دايما عندنا كيكون عندنا لي بري وهنا les quantités. Donc toujours هنا le prix 1 درتلو التقاطع ديالو مع la quantité 1 نفس الشيء هذه هي le graphique. Donc l'élasticité arc ديال AB كتساوي هي la variation ديال la quantité على la variation ديال le prix fois le prix 1 plus le prix 2 sur la quantité 1 sur la quantité 2. Donc في le cas ديال هاد l'élasticité directe la demande d'un bien réagit à la variation du prix de ce bien. Donc, la quantité demandée d'un bien change lorsque le prix de ce bien change ou lorsque les prix des autres biens changent. Donc, d'abord, le deuxième cycle, l'élasticité ponctuelle. Donc, pour l'élasticité ponctuelle, on a l'élasticité de QP est égal Q', la première dérivée de Q fois le prix sur la quantité. Et la première dérivée il y a donc comme ça. Ou c'est-à-dire l'élasticité de Q
sur P. هادي pour باش نردوها la fonction réciproque ديالها. Donc كتساوي هي la variation des quantités fois la variation sur la variation de le prix fois le prix sur la quantité. Donc هادي هي la fonction réciproque ديالها 1 sur P prime fois le prix sur la quantité. Donc concernant la nature des biens, كاينين عندنا les biens normaux ou les biens normaux ou les biens inférieurs qui sont inférieurs. Pour l'élasticité كتكون négative أصغر دائما كتكون bien normal وغي كتكون كبر من زيرو bien inférieur. Donc maintenant je passe à un exercice في هادشي اللي قلنا ديال هاد النهار كامل. دونك هذا هو ليكزارسيس. كنطلب منكم ديروا له بوز باش يبان ليكم وتقيدوه باش يبان ليكم وبيان دخلوا لاباج ديالي راني حاطو فيها. دونك première question, représenter graphiquement l'évolution des quantités demandées en fonction du prix après avoir déterminé l'équation de la demande. Donc déterminer l'équation de la demande à de la représentation graphique. Donc d'après le tableau, on remarque que la fonction de demande est une fonction linéaire, donc de la forme y كتساوي ax plus b. Donc fonction linéaire. De forme y كتساوي ax plus b. وبحيث أن y كتعوض لنا هي لو بري وهاد x كما عارفينها هي لا كونتيتي. دونك لو بيت ديالنا هو نكالكوليو هاد a وهاد b. دونك هاد a كتساوي هي لا بونس كتساوي هي لا فارياسيون ديال y على لا فارياسيون ديال x. دونك كتساوي هي هاد y هي لو بري دونك على x هي لا كونتيتي. هادي كتساوي le prix de n moins le prix de n moins 1 sur la quantité n moins la quantité qui est avant. Donc d'abord si il ناخدو شي une valeur نعطوه ل n. Si par exemple n كتساوي 2 alors a كتساوي هي هاد n نعوضوها بجوج b ديال جوج ناقص b ديال واحد على q ديال جوج ناقص q ديال 1 كتساوي هي دونك لو بري ديال 2 عندنا هي 20 ناقص هادي على هادي ناقص هادي. دونك 20 ناقص 22 على 6 ناقص 22 ناقص 0 كتساوي هي موان 1 sur 3. دونك هذه هي A. maintenant غادي نبحثو على B. دونك B كتساوي هي y ناقص ax y ناقص ax. si إلا درنا x كتساوي 0 alors هاد b كتساوي هي y و y قلنا هي لو بري دونك هنا عندنا صفر دونك هادي لا فالور ديالها هي 22 دونك 22 دونك هادي هي b. دونك ودابا غادي نعوضو l'équation. Donc l'équation de la demande devient y كتساوي هي moins 1 sur 3 هاد a fois x plus هاد 22
دونك ستادير هاد إيكغيك قلنا في الأول هي لو بري كتساوي هي ناقص 1/3. إكس قلنا هي لا كونتيتي زائد 22. دونك هادي هي ليكواسيون دو لا دوموند. دونك وغي نكون حددت لا فونكسيون ديال دوموند ساهل لي باش ندير لا ريبريزونطاسيون غرافيك. دونك كيما كتشوفوا هنا هذا دايما ديال لي بري وهذا دايما ديال لي كونتيتي. دونك هنا عندنا 22. بوركوا باسكو هنا عندنا 22 وهنا 66. هذه هي 66. دونك 66 عندها هي صفر. دونك 22 زيرو. دونك نبقى ندير تقاطع ديال كل نقطة ديال لو بري مع لا كونتيتي ونكمل. هنا انا درت لو غرافيك ديال هاد لا ريبريزونطاسيون ديالي انا بلا قياسات. نتوما كنتمكن ديروها ديروا لي فالور كل فالور بديالها. Donc maintenant je passe à la deuxième question. Calculer l'élasticité arc, c'est-à-dire l'élasticité de la demande entre A et B, en prenant d'abord A comme le point de référence, puis B. Donc غادي نبداو كنلوك ب A عاد ندوزو ل B. Donc l'élasticité arc de A B. Donc l'élasticité arc ديال AB كتساوي كيف عطيتكم هي الكونتيتي ديال A ناقص الكونتيتي ديال B على البري ديال A ناقص B فوا البري ديال A زائد البري ديال B على الكونتيتي ديال A زائد الكونتيتي ديال B. دونك قالوا لنا نبداو ب A en prenant d'abord A comme le point de référence. Donc l'élasticité arc ديال AB كتساوي هي Q ديال B ناقص تقلبوا هي Q ديال A على هاد لو بري ديال B ناقص هاد لو بري ديال A فوا قالوا لنا في A لو بري ديال A على الكونتيتي ديال A. دونك كتساوي نمشي للطابلو ديالي او بيان لي دوني اللي عطاو ليه هنا عطاوني بي بالنسبه ل A بي ديالو 18 12 وبالنسبه ل B 16 18. دونك بالنسبه ل Q ديال B عندنا هي 18 ناقص 12 ديال الكونتيتي ديال A على 16 الكونتيتي البري ديال B على ناقص 18 فوا 18 على 12 et je trouve moins 4,5. دابا غادي ندوز point de référence هو B. دونك بالنسبه ل B l'élasticité arc ديالها كتساوي Q ديال A ناقص العكس ديال هادي. دونك Q ديال A ناقص Q ديال B على P ديال A في ناقص P ديال B فوا بري ديال B على لا كونتيتي ديال B. غادي نمشي نعوض كل حاجه. هادو غادي يتقلبوا 12 ناقص 18 على 18 ناقص 16 فوا 16 على 18. دونك كتساوي هي moins 2,67. Donc maintenant je passe à la troisième question. Donc la question 3 qu'est-ce que calculer l'élasticité au point A puis au point B en précisant sa signification économique. Donc la relation de l'élasticité prix l'élasticité ديال PA كتساوي l'élasticité fait au point A كتساوي هي la dérivée ديال la quantité fois le prix et là la quantité. Donc il y a la première dérivée ديال la quantité fois le prix
على لا كونتيتي. هادي كي قلت لكم الا بغينا نردوها الفونكسيون ريسيبروك ديالها كترجع 1 sur p prime fois p sur q. دونك p ديال a بما اننا في البوان a دونك هنا ديال a. دونك on a d'après le graphique p كتساوي moins 1 sur 3 q زائد 66. دونك الا بغينا نردوها لا كونتيتي نبحثو على لا كونتيتي كتخرج كي كتساوي دونك هادي في هادي كتساوي هادي في هادي. دونك ملي غادي نبحثو على لا كونتيتي غادي نلقاوها هي موان 3 بي زائد 66. دونك l'élasticité au point A كتساوي هي دونك هي كي بريم. دونك هي هادي. دونك هاد كي نديرو لا ديريفي ديالها ناقص 3 بي زائد 66 بريم فوا هاد لو بري على لا كونتيتي. لو بري عندنا هو 18 على 12. دونك ملي كنديرو لا ديريفي ديال هادي هي موان 3 فوا 18 على 12. دونك غادي تحسبوها غادي تخرج donc moins 4,5. Maintenant, je passe à l'élasticité au point B. Donc, l'élasticité au point B كتساوي هي Q prime fois prix PB et là le prix ديال la quantité ديال B هي كتساوي نفس الشيء هادي ناقص 3 تبقى نفس العملية ناقص 3 فوا غادي تغيرو عندنا غير لي بري و لي كونتيتي. دونك هنا غادي تكون عندنا 16 وهنا 18. دونك كتساوي تحسبو vous trouvez moins ناقص 2 فاصلة 67. Donc d'abord غادي نديرو l'interprétation. قالك préciser sa signification économique. Donc la signification économique عندنا خرجت لينا l'élasticité أصغر من صفر. Donc كتكون عندنا هكا il s'agit d'un bien normal. Donc عندنا l'élasticité إلا كانت عندنا supérieur à 1 donc la demande est très élastique. Donc هادي غير زدتها. Donc l'interprétation غادي نقولو il s'agit d'un bien normal. Donc d'abord la question numéro 4. Et supposons maintenant que cette demande s'adresse à une entreprise. Calculez le chiffre d'affaires ou la recette totale de cette entreprise en complétant le tableau suivant. Donc, le tableau a le prix, ou le coût, ou le chiffre d'affaires ou la recette totale. Donc d'après nos données, on a la recette totale il y a le chiffre d'affaires. Donc la recette totale كتساوي le prix fois la quantité كتساوي la recette totale هي le prix fois moins هاد la quantité في السؤال اللي قبل كانت عندنا هي moins 3 b زائد 66. donc la recette totale كتساوي هي moins 3 b au carré زائد 66 b. دونك باش نبحث على هاد الكولون
اللي ديال لو شيفر دافير ولا روسيت توتال. غادي نخدم غير بهاد لا روسيت، هاد العلاقه اللي عندي هنايا. دونك بالنسبه ل 22 غادي ندير موان 3 بي او كاري، عندنا هي 22 او كاري زائد 66 فوا 22. دونك نفس الشيء غادي نكمل هنايا. دونك ليبيزود ديال اليوم سالات، نتمنى تكونوا شديتوا معايا هادشي. كما العاده اي تساؤل عندكم، اي ملاحظات، اي استفسارات، ما عليكم تكتبوهم لي غير في ان كومونتير، وتابوناو عندي في لاشين ديالي يوتيوب يوسف ايكو تي في باش اي حاجه درتها جديده توصلوا بيها. ابيانتو.